ዝኽሪ ሰነ ሻድሻይ ወራር ኣብ 4 ዓመቱ ዘለናይ ወርሕ ሰነ ህዝቢ ኤርትራ ዓመት መጽነቶም ብልዑል ጽንዓትን ተወፋይነትን ናጽነት ኤርትራ ክውን ዝገበሩ ድሕር ናጽነቱን ደላዊት ሃገር ከይትድፈር ክቡር ህይወቶም ዝበጀው ብሉጻትን ጀጋኑን ዜጋታቱ ዝዝክረላ ወርሕያ እዛ ኣብ ታሪኽ ህዝቢ ኤርትራ እንብዛረዛን ዕለት 20 ሰነ መዓልቲ ሰማዕታት ኤርትራ ኮይና ክትዝከር ዝተመርጸትሉ ምኽንያት እቲ ብዕቤቱን ሓደገኝነቱን ጥርዝ ኩሎም ወራራት መግዛት ኢትዮጵያ ዝኾነ ሻድሻይ ወራር በፀዋውዓ ስርዓት ደርግ ወፍሪ ቀይሕ ኮሆብ ድሕሪ 4 ኣዋርሕ ዝወሰደ መሪርን ደማውን መርብራብ ብፍሽለት ዘብቅዓላ ዕለት ብምዃና እዩ ተጋዳላይ ነቲ ስርዓት ደርግ 2 ዓመት ሙሉእ ሰፊሕ ምድላዋት ገይሩ ብልዑል ርእሰ ተኣማንነት ሰውራ ኤርትራ ሓንሳብን ሓዋሩን ክድምሰስ ምዃኑ ብኣዋጅ ኣፍሊጡ ዘንቀሎ መጠነ ሰፊሕ ወራር መኪቱ ንምፍሻል ብዙሕ መስዋዕቲ ከፊሎም ኣብዚ ናይ ሞትን ሕየትን መሪር ጥምጥም ልዕሊ 2700 ሕሩያት ጀጋኑ ደቂ ዛመሬት መስዋዕት ክኾኑ ከለው ልዕሊ 5000 ተጋደልቲ ከም ዝቆሰሉ ሰነዳት ሓርነታዊ ቃልሲ ይሕብሩ ሻድሻይ ወራር ብ15 ለካቲት 1982 ጀሚሩ ብ20 ሰነ 1982 እዩ ሙሉእ ብሙሉእ ብፍሽለት ተደምዲሙ እዚ ፍጻመ እዚ ሎሚ መበል 40 ዓመት እዩ ናይ ሎሚ ዓመት 20 ሰነ ምስ መኸተ ሻድሻይ ወራር ኣዛሚድካ ምዝካሩ ኣገዳሲ እዩ ኩሉ ከም ዝፈልጦ ታሪኽ ሻድሻይ ወራር ብሓደ አንቀጽ ናይ ጋዜጣ ዝግለጽ ኣይኮነን ዓብ መጽሓፍ ጽሒፍካውን ብምልአት ክትገልጾ ዝከኣል ኣይኮነን ዝኽሪ ንምሕዳስ ግን ሎሚ ድምፂ ሓፋሽ ኤርትራ ካብ ጋዜጣ ሓዳስ ኤርትራ ንዝረኸበቶ ጽማቕ ሓበሬታ ናይቲ ወራር ሒዛትልኩም ቀሪባላ ምርምር ብጻይ ገምግም መጓዕዘኻ نهرخ وانج ذكر جيغانوخا عربኛ ينبرنيو تاريخي زورس مرمر بتصاي قمقم وقعزخا نهرخ وانج ذكر جيغانوخا قطمات شادشاي ورار بحصير كم مفارق 1978 جميرو كساف حملة 1979 سرعة درج بجزيف دقف رأس حياة الحبرة السوفيت المشارختان ثورة إيرتران مجفلاء زكايدو حمشتة خططالي ورارات حمشيشو حزباو سراويت أب تحساس 1979 أب جنبار نافان سميناو مبرق سحلن متقعتاو تبقصو بموساد عبي وتهدراو عود دحر مقونة صافو درج كان بحدش نثورة إيرترا بوتهدراو حيلي كجفلاء زخلو عاقمين مدلاب نخلت عمت مملاتا أب سفيحن وسانن مدلوات تتأميدو أحليفوام زدلي مدلوات دحر متصفافوخا ثورة إيرترا حانسابن حوارون كاب قص مريت نمحكاخ وفريك أيحكو خبيلو زساميو ناي موداتا كخون زتحسبه وتهدراو وفريا بقسام سرعة درج أبرس زيتوات أبا دقفات وار أو وتهدراوي استراتيجي مخري وتهدراوي كيلاتات حبرة سوفيتن مشارختان سانيقو بزقابرو العلم الدلوات ميحيرس لزتا أمامنا مدمسا ثورة إيرترا كل جنا خبسري توقايوم بزدما عبد الريش حنت شعات 280 كلتن كمل حزب إثيوبيا زتوكلون وصاتنياتات دغفتون زترخبلو عبي وعلى بسمرا بمقنع اسمرا مانيفيستو زتسميه وقعوا اواج حلفام نزي بعينتو كابتوم قدميو زتخايدو حمشته ورارات فلي زبله عبي وتهدراو وفرزين معوات سرعات درج لعلواي ازودن وتهدراو وفري مالت وتهدراوي زمچا اقد ممريا زتسميه اكل بمقام نتقدميو بجبر حيلتا زنبره اقاوما قديفو سراويتو بازتات ودبوم بز مسرت ثلاثه ازتات اومن وقاو از اب جنبار سميناو مبرق ساحل مبرق از اب جنبار باركا نادو از اب جنبار نافا منغستو هايله مريم دما كم لعلواي ازاز سراويت نتكينات بقربان ممرح بسبيتاوያን ወታደራዊ አማኸርት ተዓጅቡ አበስመራ መእዘዝ ነውጣ መስረተም ኣብቲ ናይ 2 ዓመት ምድላዋቱ ስራዓደር ኣብርእስቲ ኣብ ኤርትራ ኣቀዲሙ ዝጸንሐ ዓቕሚ ተወሳኺ 120,000 ሰራዊት ኣሰሊፉ ብዘይ ሓገዝ ታንክታት ጎቦታት እናሓኸሩ ምስተጋደልቲ ክገጥሙ ዝኽእሉ ሃሩርን ኣጻምዕን ዝጻወሩ ወታደራት ብምስልጣን ተራራት ተሰሚያ ፉልያት ክፍላተ ሰራዊት ኣቆመ
እዘን ክፍላት ጦራት ኣብ ጻማ ኦጋዴን ፍሉይ ታዕሊም ወሰዳ ብድሕሪኡ ኣብ ሰፊሕ ከባቢታት ትግራይ ዳሳስ ብምክያድ ኣብ ልዕሊ ሓይልታት ወያነ መጥቃዕትታት እናፈጸማ ግብራዊ ናይ ውግእ ልምምድ ኣካየዳ ነዚ ዕማም ዝፈጺመን ናብ ኤርትራ ምስ ሰገረኻ ኣልፋ ፕሮጀክት ብዝተሰመየ ስርሒት ኣብ ድሕሪ መስመር ጸላኢ ንዝንቀሳቐሱ ተጋደልቲ ንምጽራይ ሰፊሕ ወፍሪ ኣካየዳ ስርዓት ደርግ ብዘይካዚ ምንቅስቓስ ደጀን ህዝባዊ ግንባር ንምልማስ ኣብ ኩሉ ከባቢታት ሳሕል ብለይትን ብቐትርን ልዕሊ ሓደ ወርሒ ብዘይ ምቁራጽ ዝቐጸለ ብርቱዕ ደብዳብ ነፈርቲ ካየደ ننبار سلام زقالس قدري كتقبطو تبقاسه بحايلي بدهو نزمت بونت كتسمينهم ኣብዚ ወራር እዚ ጸላኢ ኣብ ኣጽዋር ቅድሚኡ ዘይነበረ ብዝሒ ዘለዎ ናይ 130 መዳፍዕ ክውስኽ እንከሎ ሽዑ ዘመናውያን ዝነበረ ሓደስቲ ኤምኣይ 24 ሄሊኮፕተራት ውግእ እውን ኣዳለወ ኣብ ርእሲ እዚ ደርግ መርዛም ጋዝ ክጥቀም ምዃኑ ሓበሬታታት እናናፈሰ ኣብ ተጋደልትን ህዝብን ጭንቀት ንምፍጣር ሰፊሕ ስነ ኣእምሮዊ ዘመተ ተታሒዝዎ ነበረ ህዝባዊ ሰራዊት ኣብ መወዳእታ 1979 ኣብ ግንባር ናቕፋ ኣብ መጀመርታ 1980 ድማ ኣብ ግንባር ሰሜናዊ ምብራቕ ሳሕል መጥቃዕቲ ወሲዱ ኣብ ልዕሊ ወራሪ ሰራዊት መግዛእቲ ኢትዮጵያ ዓብይ ዓወት ብምምዝጋብ ኣብ ግንባር ናቕፋ ካብ እምባ ደንደን ነቒሉ ክሳብ ከባቢ ዓሽሩን በፂሑ ብምንባሩ ኣብ ድሮ ሻድሻይ ወራር ህዝባዊ ሰራዊት ብሸነኽ ናቕፋ ናብ ኣፍዓበት ዘቋመት ዕርድታት ሒዙ ነበረ የግዳስ ምስ ምቅርራብ ሻድሻይ ወራር እዚ መከላኸሊ መስመር እዚ ግጥም ከይተኻየደሉ ናብ ሕዳይ ከም ዝስሕብ ተገብረ ማዕረ ተጸላእ ዘካይዶ ዝነበረ ምድላዋት ተገዳላይ እውን ነቲ ወራር ንምምካት ዓቕሙ ዘፍቀዶ ምቅራራባት ይገብር ነበረ ብፍላይ እቲ ስነቐመማዊ ኪናት ሓድሽ ተርእዮ ስለ ዝነበረ ነፍሱ ከመይ ገይሩ ከም ዝከላኸል እናተማህረ ልዑል ስነ ኣእምሮዊ ምቅራራባት ገበረ ኣብ ኣቃውማ ሰራዊት ሓንቲ ሓዳስ ብርጌድን ካብ ኩለን ኣሃዱታት ዝተዋጽአ ሰለስተ ፍሉያት ቦጦሎኒታት ከም ዝውስኻ ተገብረ ኣብ ክፍልታት ህዝባዊ ግንባር ካብ ዝነበሩ ተጋደልቲ እውን ገለ ክፋሎም ናብ ተዋጋእ ሰራዊት ከም ዝኸቱ ተገብረ ኣብ ድሮ ሻድሻይ ወራር እምበኣር ኣብ ግንባር ናቕፋ ብርጌዳት 51 77 ከምኡውን ክልተ ቦጦሎኒታት ናይ ብርጌድ 58 ኣብ ግንባር ባርካ ብርጌድ 70 ሓደ ቦጦሎኒ ናይ ብርጌድ 58 ክልተ ቦጦሎኒ ናይ ብርጌድ 23 ኣብ ግንባር ሰሜናዊ ምብራቕ ሳሕል ብርጌዳት 44 31 4 ሓደ ቦጦሎኒ ናይ ብርጌድ 23 ከምኡውን ክልተ ቦጦሎኒ ከቢድ ብረት ናይ ብርጌድ 76 ዓሪደን ነበራ እተን ሰለስተ ፍሉያት ቦጦሎኒታት 73 74 75 ከኣ ተጠባባቕቲ ኮይነን ይጽበያ ነበራ ወተሃደራዊ ውጥን ወፍሪ ቀይሕ ኮኸብ ንሰራዊት ህዝባዊ ግንባር ብኩሉ ወገን እንተላይ ብመሬት ሱዳን ተጠዊኻ ኣብ ከበባ ብምእታው ኣብ ውሽጢ 2 ወይ 3 ሰሙን ሙሉእ ብምሉእ ምድምሳስ ነይሩ እዚ ገዚፍን ነዊሕ ምድላዋት ዝተገብረሉን ናይ መወዳእታ ክኸውን ዝተሓስበ ደምሳሲ መጥቃዕቲ ድማ ናብ 15 ለካቲት 1982 ኣብ ዘውግሐ ለይቲ ኣብ ሓደ ሰዓት ብግንባራት ናቕፋ ሰሜናዊ ምብራቕ ሳሕል ባርካን ሓልሓልን ተወልዐ ننبار سلام زقالس قدري كتقبطو تبقاسه بحايلي بدهو نزمت بونت كتسمينهم እዚ ናይ ሞትን ሕየትን ግጥም ዝተጀመረ ብሸነኽ ባርካ ካብ ዓዳየት ክሳብ ሰልዓ ዝዝርጋሕ ሓድሽ ግንባር ዝኸፈተ ዓብይ ክፋል ሰራዊት ደርግ መብረቕስ ኣብ ውሽጢ ናይ ሳልስቲ ውግእ ኣብ ድብያ ህዝባዊ ሰራዊት ኣትዩ ተደምሰሰ እዚ ናይ ግንባር ባርካ ስዕረት ፍሽለት ሻድሻይ ወራር ከሎ ገና ዝኣመተ እዩ ነይሩ ስርዓት ደርግ ብባርካ ዘበገሶ መጥቃዕቲ ብዙሕ ክስጉም ከም ዘይክእል ምስተረድአ ብኡንብኡ ተረፍ መረፍ ሰራዊቱን ኣጽዋርን ኣኻኺቡ ብቕጽበት ናብ ግንባር ናቕፋ ይደሪብዎም ኣብ ሰሜናዊ ምብራቕ ሳሕል ኣብ ቀዳሞት ሰሙናት ናይቲ ወራር ውቃዊ እዝ ብጸጋም መሬት ሱዳን ተኻሊሉ ንዶምቦ ቤት ተቋጻጺሩ
بيمان بفح زيرو بيلو كسابتي كاند شوتو قبو مش علي بمبصح نجزيو كبيت ساطخ فتر كيلو نبرم يقداس هزباو سراويت نتي بمش علي بزوافره حيل صلاي نسومنات زاكل مكيتو زف دحر مبال بشنخ دومبو بيت صرمت قعتي وسيدو نوت انكببا وراري سراويت درك ابرعنا ابتا عالم مسربحه ازغونتلو بيننا مسناي درغ زريا زقمنالو ناي قال دغفتنا خيترفس تقلمنالو تفتيناينا خم ورق واحوي كسادنا زقنعنالو سلوس كيدان عدن مسكوت ربولي امماو غازات كن فيليتنا همما كن قصل حاجه يكرغفانا بحلمي دانكيرا فرد مانيفيستوس مراخل بسو وقعي حفاش حزبنا خطا برا اطوار سيسو سراويت كيسن بدو تاريخاوي طرحو نايت اوان بدو بغبري الرصي محمششو حربنيا خمو اصف كم جمط وي كم سلجي حلت الشو مسكونه نبعت مريتكي عصرت مسحاد مزدكم هالكي متصلقلق عيني ورا عرعنا يبركي زبن رجلا حملي زير السعر انت دمير وسونت بطميت تغريفو غارساي سرنك ارت غادالاي ابغبو تسليمو اتا تايبلعيو ابونا زوقم زنبر سماي قطس غبوتات انتاي بلعيو برهان صحي ورحي فاخت دمير زقدم زنبر كانالتات اندعي ناي هلا وحتو زرغاغصو 81 كلتن فوليات مدرخات حربنيا غنا ينبرنيو تاريخي وزورس مسترقي فاششتي قرن شراح وفرقيح كوخو تفريدنا ناي تحقي وديت متبري دو عمت أبدمنا تنخرا ساتفن ولا نيريترا أبشاد شاي ورار اتزبرتعه بزح مسوعتي زتخفلو مرير وقات زتخايدلو بوتاتات اب مونغو جنبارات نقفان سميناو مبرق سحلن زنبره اب اوان حمشاي ورار سالساي جنبار تباهيلو زتتصوعه بوتاتاتي نيروم سلاي بدبرت طلول ناب اقرع وريدو مسمر نقفا دجن كبتخ زغبرو منقساس دما زياده كله حدغنيا نبره بمبرقاوي اصادف نارو حخيرو نقفا خاطو زتنقساس سراويتون اباف دغ نقفان زركب استراتيجياو بوتا برخه شحن 702 دحار تاباو فيات تسميه بمقوصصار اب مجمرتا نايت كينات ازيو حدغنيا كنت فطيرو نبره بزغا اب حداي زنبره دفعات حزباو سراويت نابتناي قدم مكلخل مسمر يمانه صقام انبادندن كم زحت تغبره بعصر شلكاتيت قطري بروبا محناقنا من دعت زحخره انبساز بالمصوع زنبره مرق سراويت درك سالساي كفله طور صلاي برتوع حيلي سلازنبره ابتي كباب زنبره قال بطولونيتا حزباو سراويت كافت برخت بوتاتات تدفين ناب غلاغول اقرع وردا اتكونتات كبير سقات لسفترخا اب كفلتات دجن زصنحو تغادلتي مستن بطولونيتات كم زصنبرو تغبرم نويش كيس أنا حقنا إذن أهادتات توسخ حيل دريبا بمودداب سرمت كعتي فنين بزح مسوعة كفيلا نتلاقي كاب كبابي أقرع صريقا عبرختي قبوتات مأدنان عن كارت اللي من كم سدرت كبرام دحرزي عود سرمت كعتزي جنبارات نقفان سميناو مبرق سحلن تلاقيبو كاب دومبو بيت كسابرو رح حبابا بستزرق حمك كلخل مسمر عزي مري مربراب كاتسلام بدها ننبار سلام زقالس قدلي كتقوطو تبقاسه بحايلي بدهو لزمات بونت كنت سماينهم بدهو ننبار سلام زقالس قدلي كتورو تبقاسه بحايلي بدهو نزمات وراي كتسمينهم سراويت درج بزخون واقع نقفان مقوضصار نعقل صبت وقع كايدم اتي كبيد مربراب من العلي 10 معلتات بزي استنفاس دحر مغصالوها
ب26 ለካቲት ኣብቲ ጸጥ ፈጢሩ ዝነበረ ሳልሳይ ግንባር ህዝባዊ ሰራዊት ጸረ መጥቃዕቲ ወሲዱ ነቲ ወራር ሰራዊት ንጓላጉል ናሩ አጽደፎም ብድሕሪ እዚ ንህዝባዊ ሰራዊት ኣኽቢብካ ምድምሳስ ዝብል ውጥን ከም ዘይከኣል ብሩህ ኮነ እንተኾነ መምለስ እግሪ ብውሕዱ ናቕፋ ምቁጽጻር ዝብል ናይ ዓቕሊ ጽበት መጥቃዕትታት ቀጸለ ካብ ከባቢ መንዳዓት ክሳብ ደንደን ዕርድ ፈርኔሎን ኣብ ዝነበረ መከላኸሊ መስመር ከዓ ሰራዊት ደርግ ኣሃዱታት ነቐያየረ ንኣርባዕተ ኣዋርሕ ብጽዑቕ ደብዳብ ከበት ኣጽዋራትን ነፈርትን እናተሰነየ ፍረ ዘይተረኸቦ ብርቱዕ ምርብራብ ኣካየደ ኣብ ዕርድታት ሰሜናዊ ምብራቕ ሳሕል እውን ብተመሳሳሊ የግዳስ ኣብ ዝናይ ኣዋርሕ ከቢድ ምርብራብ ዕርድታት ህዝባዊ ሰራዊት ነቐይበለን ሻድሻይ ወራርካ ب20 سنة 1982 بعوت ህዝባዊ ሰራዊት ብፍሽለት ወራር ሰራዊት ደርግ ተደምደመ ኣብ ሻድሻይ ወራር ስርዓት ደርግ ኣስታት 50,000 ሰራዊት ኣጥፊኦም ከቢድ ሰብኣውን ንዋታውን ክሳራ ተሰከመ ህዝባዊ ሰራዊት ዝኸፈለ ዋጋውን ቀሊል ኣይነበረን ልዕሊ 2700 ብሉጻት ኤርትራውያን ተጋደልቲ ተሰውዮም ልዕሊ 5,000 ቆሲሎም ክበሃል ከሎ ዳርጋ ፍርቂ ዓቕሚ ናይ ትሽዑ ዝነበረ ተዋጋእ ሰራዊት ህዝባዊ ግንባር ምዃንዮም ሻድሻይ ወራር ሰውራ ኤርትራ ክሳዓርን ዘይክሳዓርን ኣብ ከቢድ ፈተነ ዝኣተወሉ ተጋዳላይ ብጥሚ ከብዱ ኣብ ጠልጠላ ጻድፍ እናሓደረን እናወዓለን ብዓቕሚ ኣዝዩ ዝተዓጻጸፈ ሰራዊት ገጢሙ ክቡር መስዋዕት ከፊሉ ነዛ ፈታኒ መድረኽ ብዓወት ሰጊሩ ቀጻልነትን ተዓወትነትን ሰውራ ዘረጋገጸሉ ጽንዓትን ጅግንነትን ህዝቢ ኤርትራ ደሚቑ ዝወጸሉ ፍሉይ ታሪኻዊ መድረኽ እዩ ታንክታት ነፈርቲ ኮይናት مدافعات أخهاي فالولات بومباتات نابالمات بريمري مناي سماي تفنش على هاوي مريت ميسايلات أطوارات زمناوي مكاناي زيت كوينات سناق ماما هاوي أيه وصلنا عقمي بحستو قداماوي تانكتات نفرت خوينات مدافعات أخاي فالولات بومباتات نابالمات بريمري مناي سماي تفنش على هاوي مريت ميسايلات أطوارات زمناوي مكاناي زيت فينات سناق ماما هاوي أيه وصلنا عقلي فحستو قداماوي لو معامت 20 سنة مبل 4 عمت فشلت ሻድሻይ ወራር ኣብ ንዝክረሉ ኣጋጣሚ እምበር ነዚ ፍሉይን ድንቅን ታሪኻዊ ፍጻመ እዚ ብልዑል ሃገራዊ ሓበን ከነድምኦ ዝግባዩ ምርምር ብጻይ ገምግም መጓዕዘኻ ንሃርኻ ወንጭ ዘክር ጀጋኑኻ ዓርበኛ ይነብርኒው ታሪኹ ዝውረስ